عنه رضي الله عنهم ورضوا عنه رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار محبت مصطفیٰ توجہ کیجئے محبت کس بات کا نام ہے نبی پاک کا پیار کس بات کا نام ہے توجہ کیجئے اللہ دا قرآن ترجمہ نہیں کر رہا ہے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم نبی پاک نال محبت دا تقاضا نبی پاک دے پیار دا تقاضا لوگ ایمان دا تقاضا دھیان نہ سنیے اللہ اکبر کبیر آقا دی تیراں کی دی جائے نبی دی پیروی کی دی جائے آقا دی سنت حیا کیتا جائے نبی دے طریقے دا حیا کیتا جائے آقا دی عادت نال پیار کیتا جائے نبی دی عبادت نال پیار کیتا جائے سنو میں باتیں کہنا جانا پھر آقا دی عادت نال پیار نہیں کرتا عبادت نال پیار نے سونیا آقا نے جنیاں نمازاں دسیاں نے نمازاں پڑھیاں جان جو آقا نے طریقہ دسو طریقہ پڑھایا جائے حضرات رات یار نہ سنیے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت و سیرت ہٹ کے جڑا بندہ کو نیکی کرے گا نہ محبت حق ادا کرتا ہے نہ اودی عبادت اللہ قبول کرے گا جڑا نبی دے طریقے تو ہٹ کے کام کرے اللہ دی بولے عبادت قبول کوئی بھی کیوں نہ ہوئے میں اوپر دی بات کر رہا میں کسی نشانہ نہیں بنا رہا میں ہی کیوں نہ ہوا میں ایسی نیکی کرا ہاں جی جڑے میرے آقا کول ثابت نہیں جڑا میرے کام نبی نے کیتا نہیں اللہ میری وہ نیکی قبول نہیں کرے گا جبا کیوں نہ ہوئے گبا کیوں نہ ہوئے ہاں جی جتنی مرضی نیکی سنی کیوں نہ ہوئے عبدل اللہ کیوں نہ ہوئے سنیے جری میرے آقا دی زندگی پاک اندر نیکی نہیں سی جری صحابہ دے دور دی اندر نیکی نہیں جرا کم نبی نے نہیں کیتا صحابہ نے نہیں کیتا نہ جو نیکی پر سکتی ہے نہ اودا کو اجر ہی مل سکتا ہے میں ایک دلیل پیش کرا محمد مصطفیٰ دا تقاضا نبی دی اطاعت اتباع پیروی نبی دے پیچھے پیچھے چلنا سنیے دو حدیثا پیش کرا گا میرے علماء تشریف فرمانے صحیح بخاری اندر یہ روایت دل جگائی ہے سنیے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی بولو صلی اللہ علیہ وسلم امام الانبیاء جناب محمد رسول اللہ
صلى الله عليه وآله وسلم دے صحابی میرے آقا دی بیویاں میرے آقا دی سبحان متخرات میری تہاڈی ماواں دے وچوں کسے ماں دے کول آئے مراسک دا شاہ رضی اللہ تعالی عنہ وردا کول حاضر ہوندے نے سونے دا دھیان نہ سننا اے دین نبی دے صحابی حضرت عثمان بن مظعون حضرت عبداللہ بن عمر بن عاص دیس دے سجدہ پیارے علی مرتضی رضی اللہ عنہ مجمعی توجہ فرمانا اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عبادت متعلقین سوال کیتا ہے امی جان فرما دیا رہن والے ہو اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے رات دا زیادہ حصہ قیام فرمایا کر دے تھوڑا حصہ میرے آقا آرام کریا کر دے بات مختصر کرنی جانا انہاں تینوں نے نہ قسم اٹھا لیا تینوں نے جڑا قسم اٹھا لیا اے کہن لگا اللہ دی قسم میں ساری زندگی شادی نہیں کرنی نکاح نہیں کرنا ساری زندگی شادی تو میں بیدار رہنا کیوں اگر شادی کرنا بیوی دے معاملات نے بچہ دے معاملات نے اگر آج برادری خاندان دے معاملات نے بڑھانے پیدان کے کیوں نہ ہوئے اس شادی تو میں کنارہ کشی تیار کر کے شادی نہیں کرے گا ہر ویلے رب رب کرے گا اللہ اللہ ہی کرتا رہا گا شادی دنیا روزہ رکھا گا روزانہ نفری روزہ روزانہ نفری روزہ رکھا گا اللہ دی قسم میں روزانہ سورا دی ساری رات ہی قیام کرتا رہا گا ساری رات ہی تہجد ادا کرتا رہا گا اس سولا تک دی رہن والے نبی دی محبت ادا کرن والے تے انصاف را جواب دینا تے روزہ رکھنا ثواب ہے کہ گناہ ہے بولو ثواب ہے میرے علماء تشریف فرما میرا کہنا تو بندہ ہے کہ نفلی روزہ ایک روزہ رکھے نا اللہ 70 سال اس بندے کو جہنم کو دور کر دیتا ہے ایک روزہ رکھے روزانہ روزہ روزانہ 70 سال روزانہ تیرنا جہنم کو دور ہو جائے گا روزہ رکھنا ثواب ہے روزہ رکھنا بہت بڑا اجر ہے اتنا بڑا اجر ہے قیامت کا دن ہوئے گا اللہ فرمائے گا الصوم لی و انا اجزی بہ روزہ سے تعلق میرے نال اجر دم اللہ آپ ہی دیاں گے لے کر سنیے دوسرا صحابی کہندا ہے میں روزانہ رات نو قیام کرنا ہے روزانہ تہجد پڑھنی اور ثواب ہے کہ گناہ ہے بولو تو صحیح مختصر جی گل اللہ پاک نے تہجد دا رات دے قیام دا بدلہ سوائے جنت رکھے ہی کچھ نہیں جنت دا بدلہ تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما اخفي لهم من قرة اعين جزاء بما كانوا يعملون سنو سنو تهجد يدعي الى نتيجه رات قيام کا نتيجه قيام کا دن ہوئے گا ہاں اللہ جنت مہمان بنائے گا سنو سنو جری عرض کر رہے ہیں امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو پتہ چلیا آخر تینا رو بلا لیا ہے فاقا فرماندے نے میں تہاڈے کول سوال کرنا چاہنا کیا تساں تینا ساتھیاں نے اے گلاں کیتیاں نے آقا سونیا بالکل گلاں کیتیاں نے آقا سونیا میری یہ خواہش ہے ساری زندگی میں شادی نہیں کراں گا رب رب کر میں اللہ دی عبادت کر زندگی گزار دینی سونیا دوسرا کہنا گا آقا سونیا میری خواہش ہے میری یہ خواہش ہے ساری زندگی روتا رکھاں گا روزانہ روتا روزانہ روتا رکھاں گا اللہ کو راضی رہنا چاہنا تیسرا بندہ کہنے لگا گا سونیا بالکل میری خواہش ہے تو روزانہ رات رو سونا نہیں روزانہ رات رو قیام کرا گا لوگوں کا دھیان نہ سننا اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سن لو میں محمد کریم نے شادیاں بھی کر رکھیاں نے میری ازواج مطہرات بھی نے میری بیویاں بھی نے میں بیویاں دے حقوق بھی ادا کرنا اپنے سسرال دے حقوق بھی ادا کرنا اپنے معاشرت دی ذمہ داریاں بھی میں خیال کرنا آقا دا فرمان ہے کہ لو لو میں محمد نے شادیاں بھی کر رکھیاں نے سن لو میں محمد نفل رو تے رکھ بھی لینا کبھی کبھی چھوڑ بھی دیا کرنا اور لوگوں توجہ فرمانا میرے پاک پیغمبر امام الانبیاء علیہ السلام فرماندے نے روزانہ آرام بھی کرنا کچھ دیر قیام بھی کریا کرنا تھوڑی دیر قیام کرنا تھوڑی دیر آرام کریا کرنا میرے پاک پیغمبر علیہ السلام
نو فرمان فرغب عن سنتي فليس مني ولكن اللہ سے عمل قبول بھی نہیں کرتا صحیح بخاری پہلی جلد پانچواں پارہ باب ما یکرہ من التشدید فی العبادہ انس بن مالک حدیث راوی رضی اللہ تعالی ہاں حدیث میں سنانا گلا دو طرح سمجھاواں گا سنیا دے گل بولو نہیں کراں گا کبھی نہیں حدیث نبی تے میں ذمہ دار میرے نواب تشریف فرما نے حضرات توجہ امام الانبیاء جناب محمد رسول اللہ علیہ وآلہ وسلم نے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ وارضا بیان کر دینے لوگ دخل النبی صلی اللہ علیہ وسلم فإذا حبل ممدود بین الساریتین فقال ما هذا الحبل فقال ما هذا الحبل فقال ما هذا الحبل بخاری کی حدیث میں صحابی کہنے کا سوڑیا هذا حبل لسینت اذا فطرت تعلقت فقال لا حلوه ليسد احدهم نشاطه واذا فطر فليقعد اللہ نے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا مسجد نبوی اندر تشریف لے آئے اللہ میرے دونوں بھی لے جائے خوشی ہو لے اللہ مکہ بھی لے جائے مدینے بھی لے جائے جنہ جانا ہو کہو کہ چپ رہو مزا مدنی جائے اللہ مکہ بھی لے جائے مدینے بھی لے جائے دعا کر لگا میرا کہ جی اللہ سارے دعا ما اسی آج کر دی اللہ سارے نصیبہ بیٹ حج کر دی آمین دیا کریے زیارتا حدیم بیٹ پہنگی اللہ کریے عبادتا تیرے بوہے ویج پاوے اسی نیو سجدی اللہ ساڑیا نصیبہ بیٹ کر دی اللہ سارے دعا مغشی حج کر دی اللہ تاڑیا نصیبہ بیٹ حج کر دے گر دور نکلنا تو چکی دیئے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا مسجد نبی اندر تشریف لے آئے تو جگری مسلمان وہ مسجد نبی جنہیں متعلق میرے آقا دا فرمانے کے لوگوں جڑا بندہ میری مسجد نبی دی اندر ایک نماز ادا کرے گا اللہ ہزار نماز ثواب عطا فرمائے گا اگر ایویں کیا دا مبارکہ نے اگر مسجد نبی بھی اندر ایک نماز پا جماعت ادا کرے گا اللہ 25,000 نماز کا ثواب عطا فرمائے گا باقی مساجد واسطے قانون ہے باقی مساجد واسطے میرے نبی دی حدیث بندہ نماز با جماعت ادا کرے اللہ پاک انہوں پچیاں یا ستائیاں نمازاں دا ثواب دیندے نے اس طرح مسجد نبی دے متعلق میں میں بات کیا سکنا ایک بندہ نماز پڑھے ہزار دا ثواب ہے نماز با جماعت پڑھے پچی یا ستائی دا ہزار دا ثواب اللہ میرے دوڑی قسمت جو تھی نمازاں نصیب کر دے آمین میں تے کسی عام مسجد دی بات کر رہا مسجد نبی مدینہ الرسول دی بات کر رہا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی مشاہدہ فرمایا حدیث بخاری بھی اندر فَإِذَا حَبْلٌ مَمْدُودٌ بَيْنَ السَّارِيَتَيْنِ
آقا نے دو ستونا دے نال دو تھمیا دے نال دو پھرا دے نال ایک رسی فنی دیکھیے ایک رسی فنی ہوئیے رسی جٹکائی ہوئیے میرے آقا فرماندے نے ما حاد الحبا سحابا ایسی کنے بنیے تے کیوں بنیے کون پوچھ رہے ہیں بولو بولو کنے پوچھے ہیں دو جہاناں دے سردار نے پوچھیا تے نبی دے امام نے پوچھیا میرے تواڈے دلاں دی بہار نے پوچھیا تے امت دے غمخوار نبی نے پوچھیا سی آقا اے رسی کنے بننی اے تے کیوں بننی اے اے رسی بنن والا کون اے تے رسی بنن دا مقصد کی اے ما ھذا الحبل غصہ نہ کری وہ علمے کے ہتھیاں گلا کرنے والو فلا بھی جان گیا فلا بھی جان گا فلا بھی جان گا فلا کو بھی ڈر میں اگر میرے آقا جاندے سن تے بولو صحابہ نوں پوچھن دی لوڑ بخاری دے وچ میں کوئی ناول نہیں پڑھ رہا میں کوئی کچی پکی کتاب نہیں پڑھ رہا صحیح بخاری دی پہلی جلد دے اندر فرمایا صحابہ کنے بنے ہیں اسی دسو تے صحیح تے کیوں بنی ہیں آقا نے سوال فرمایا کیوں اللہ دا قرآن بسم اللہ الرحمن الرحیم قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله وما يشعرون أيان يبعثون کہنا دے لکی چپی تھی رب دلاوا کو جاندا رب دلاوا کو بولے جاندا محمد کریم دس دے وچ نبی پاک دے ذات اللہ کسے ہور نوں نہیں دسدا کیونکہ میرے آقا نبی نے رسول نے پیغمبر ہاں میرے آقا اللہ دے جناب پیغمبر نے آقا کول بھیجا دی جبریل آندے جبریل آندا اللہ دا پیغام آندا اللہ دا قرآن آندا اگر جڑی چیز اللہ دے